غدار حاخام دفع زیرے سر سجدگ ایر آ رہے ممکن نہ وہ غدار آروچا پدا پیارے ماتی وطنوں کھوما گرکھانی دفع داتے حق پشتی مساحل کان غداری سر بارے دو کرتے گو سنگتاں کھوما گو دگا کرتے وہ بزدلیں دیوایا نی گن کی چپم گارے غداری انجامہ نی گن سے حجالتی چو تو لگا دزینا سیاہیں شپہولا رہے پر دابا دروچی گیں تو قوم میا رشتے دابا پا گنو چاٹے نی پرچے ابھی سارے یہ خون کی ترین ظالم ما گٹو گران سبزین تھا روچ قیامت تے یہ شان ذمت دارے یہ دی تو زراب مرچی ما میتگو الکانن یہ شان تو غدار بندہ تو یہ سیاہ کارے گنی ہوتی دسکاراں غداری ورکٹھا چو بومبا پچے مرچی ڈنڈارا ما گم سارے ہر ماں پا نصیر آئے پچے نترا پجات چو صادق چو جاپر تو قاتل و بدار